شراب كيني كاروت كها وكا كي بثروت كها وكا ما شاء الله صدين هربا وشاقني وحوية فائدوين بدن أي خضرة أي نسكو دردر سنعي أي ميت كستفائدة دي اللي السلام عليكم ورحمة الله وبركاته كسور دواد ولا عليال أم سميرة تشانل ولا عليال وحمد الله أنا صباح وناكسن ساكا أنا صباح وينوطة هاي إذا كان وحيدين تهيبة وناكسن ساكا سادل كان كوار كيسان وحينوطة الله خضرت وحاينو ديار صندونا لبا شرابينو ديار صندونا ولبا داكو بينكو كلا ديار صندونا إن شاء الله ولبا دبيهين أميون بوستر أما أيهين waxyaalaha difaaca jirka kor soo qaada hadaynu horgalo halkan qudaarta ino taala halkan waxay ino yaala kaarow saad warkaysan kaarowdka waxa weeyaan waxa ku jira macdana badan macdanaha waxa kamida potassium fiber ba kamida kaarowga waxyaalaha aynu inagu naqaan waxa weeyaan ugu isticmaalka badan qofka markay indhuu xanuunaan oo kale inaanu dhahno kaarow badso marka faa'iidooyin kale badan waa leeyahay jirka sunta way ka saartaa sharaabka karooga hadaad badsato sidoo kale wuxuu dadka miisaanka iska dhimaya way isticmaalaan wadna xanuunka waa ka dawo sidoo kale inay kelyaha iyo maxaan ku dhahdaa beerkuba si fiican shaqadooda u qabtaan iyagana waa ka dawo inshaallah sidoo kale liintan sayn ognahay fitamiin C ayaa ku badan wax kasto fitamiin C ku jirtana waa antioxidant dadka jirka sunta way kala dagaalamaan iyada lafteeda waa loo isticmaalaa miisaan dhimista dheefshiidka waa fiican tahay sidoo kale kelyaha iyaduna dhagxaanta way ka ilaalisaa halkan ginger baa inoo taala ama sad u taqaanaan sinjibiisha lafteedu waa antioxidant ay ka mid tahay خضار كستو أنت أكسيدنا وأنا إميون بيوستر أو ويسوق هذا دفاع شركة أو نمركا يدنا هاي بلاد بلا شركة أما دي كركة وحالين نقانو دي كركة وكدو وحي كلوي كدو تهي إن سنبب هذا حانونا قدعان هرود يدنا ينو تيمي هلكن هرود بينو تال وحي يدنا كوبادن مادة بوتاسيام مادة كستو بوتاسيامة ان wax ka waxaan jeedaa khudaar kasto potassium ku badan tahay waxay noqonaysaa in ay wadna xanuunka ay ka difaacayso waxay kale hurudani u fiican tahay oo dadka badanaa ay sheegaan kansarka inay ka dawo tahay sidoo kale caabuqa iyada lafteedu waxa weeye waa antioxidant waxaan oo dhanba wada antioxidant intervention ku jirtaaba waxay ka dawo tahay iyaduna inay sunta jirka ka saarto halkan waxaynu yaala tufaax waa wada garanaysaan miisaan dhimista ayaa ugu badan waxaynu isticmaalo laftiisu wuu fiican yahay dadka macaanka inuu maxaan ku dhahaa macaanka dadkaan ku dhicin iyo dadka macaanka laba wuu fiican yahay sidoo kale liintan waan soo sheegnay halkan beetroot baa inoo yaala beetrootka waxaa ku jira macdano badan ama sidaad taqaana baytaraaf waxa ku jira fitamiin B9 fiber baa ku jira manganese baa ku jira potassium iron iyo fitamiin C dadka dhiigyaradu ku dhacdo kale inta badan waa lagu yiraahdaa wada aragtaan beetrootka ama baytaraafka isticmaal waayo wuxuu dhiigweega ayu fiican yahay dadkana qofkana hadii 7 casho isku xigto si toosa u cuno ama u cabo sharaabkiisa wuxuu sameeyaa inuu dhiigga u soo celiyo بإذن الله وحانا نو في عيها لو بلا بلا شركة إنو دادك وديقو دو هوس ودعاما إن ديقو دو هوس ودعاينو كورو سوقاتو مركا إن شاء الله لابدا شرابة وينسكو درسان دونا وينو إيك دونا سو إنو سمين إنو كان نقار بينو سو سمين دونا كان نقار بينو سمين إن شاء الله أوكي والا عليال سيدا داركتان با وانسو ندي في خضار تايدي وانا سو چر تاي hadeer waxay hadhayoon inaan shiido oo aan galaaska ku shiido sharaabka horeeya waxaan ka sameyneynaa waxa weeye xabad tufaaxa iyo xabad yidi beetrootka ahayd weliba xabad aad u weyn bay ahayd
لكن حبت لحوات كاليغان كرتا تفاحة غيسكالك إن إيه حبت ليندانانا مركا بدرود كانو ما صو كارين ما صو هوليون وحاد سمين سيسوغو قيلين كيسا أه أيا سوهو ليسا هادا تشوس رايسة تنينات هوشة با كوما إن وحاين مكاقا مباهن إنات هوشة أنا وقلاس كان يربان كوشيدة يا مركا ما صو هشو حسلو كاتش بنتونا مشينكا شراب كينا لبعضنا يكوب كابيها أو بيها ميان صحاء أما بيها نظيفة كوة غصبة دبوات كساميسان كرتاحتا هل كان نوحا إيا لشراب كينا لبعض حين كساميسان دونا لبا حبو كاروة إيو إيو روسين تشبيلة تشبير حبا دايدالين دانانا إيو فروديير ومن قاعدة ير إريس داعد كو إير يكوب كابيها إنتاسان كساميسانينا هلو واحد سمينا سامر كتبال شان كسو شيدنا وصو شان رينيسا إن شاء الله مرك يومي بلسودك سوى بحيني إغنى مرك يومي سوى شيدنا سوى شان رينو إن شاء الله اوكي صاحبي عال ساسو شرابادي اي ديار نوويهين شرابكي ني كارودكها وكا كي بدرودكها نوكا ما شاء الله سدين هربا وشيغني وحوية فايدوين بدن ايا خضرادة ايا نسكو دردار سنني اي ميت كستا فايدة دي دي لادحي نوغانينا واح كستو او دي فايدة دي سالو او خضارو اي نعونا ينو هادي حدقي سالغا باديانا خسارو كيني كرا أما وقت دير عاد استعماشو مثلاً هاداد إيميكا استعماشو كلا إن لين تو كلا عاد استرادو دي صبح والبعب صبح والبعب صبح هادو هو حلقة يابا إن أي ديق لآنو كلا كوغل عادبا يا مثلاً وحاينو إنتا بداشي إغني خضارتا إن أي بتاشي يام كوبادان تاي إنتا إن هالكا نيميكا صادقني بتاشي يام كوبا ما دجر كجرتا هادي أي كابادا توجركي وحادي قيدي إن كابادا يمادو وحالعي كرتيني حانو كيت مركا وقت يرو كوبانات اينو قادة نووي حلي وقت قابانا عاد استعماشو حادي كوكوفي لنا عاد كا قادة تو انتا دا استعمالي سابي حادي كوكوفي لن اناد قادة تو اناد بادينو دو وحفرة بادن مروالبا استعمالو ما انتا دوهر كالصباحي ودوهر كيو حادي قيدي هادي رافت دا خطر بي كوكوكي نسا وحا كلين شيدنا ان شاء الله وحوي شرابادن وحا اينو سو قاداني مادام حالة لغو جروي مكادة فايراس يادونك وح يا عيان إمي يونكنا لو باهي إنكر لو سوقادو تسي أينو إمي يونكينا شرابدان أينو كرغو سوقادي كرنو وحي في تمينة كجرة أي دجل كينو قلان إن شاء الله عيينو سوقادان لي شرابدان لينو كفايدي سنو دي كفايدي سوا عام وكا ما شاء الله أد باندين سلامية واد مهد سنتين سيد قروح بادان لادي لسعتين انتن وقتي يوم وقتي كحيرين تين كل بدونه محن دقيقة ليا بشبش يبرواقه والسلام عليكم ورحمة الله وبركاته أتبد ما تسنتي.